الحمد لله ولي الصالحين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، إله العالمين، وأشهد أن سيدنا ونبينا محمدًا عبده ورسوله، سيد الأنبياء والمرسلين، اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. إلقي صابي وبنى نفسي لكافي فسيكا حماي النبوتا نجمي فازل إلقي أدي ابننا إرموج نبرو أن محمد صلى الله عليه وسلم أكي تري مني سيرا نامي ما تبتاغا na wannan barka nan na fuguro na kwashi kul mai ko hadi banna ibu ko sallama no ga na idna kenan sallama ko yuka ala irgo mini irmo telefon na duniya ne dir ko ku gar janna ni telefon na nono assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh zama kan hanada yo ilse wakati na wakati ta iri cere ton tonu in mana dino mana amfani yo agun kuno fo na huyo no kaba me kuno wat kayo gono suba kuno na wat kayo gono huyo kuno kuno ir ke mana lafiya an tabbata ir kul peiga amal bu ko yin kai kan go mi al janna jannatul firdaus ngadi banna mo goriyo kan goro al wala mana falala sinino ir bakate لا دكا أغنو الولكنا نهم فانيو نهيكمك أغنو الولكنا سنينو إليبانين تي هم غريوكا إلغرو الفاغنكو تلسي أكي يا عباد الله اتقوا الله تعالى حق التقوى no irpe tayo irin hamburu irpe kuyi kanga ya do gulna do kaka hamburu kulti achi inna allaha jalla jalaluhu لما ذكر وجوب الوضوء عند إرادة الصلاة وشرع التيمم لعاجز عن استعمال الماء أو فاقد للماء أعقب ذلك بقوله تعالى ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم ويتم نعمته عليكم لعلكم تشكرون كي ساكا إرقين الولا وجبتاوا إرقا ساكا برطنو كنية حقوبة مجنجر كلو الولا برا واجبنا ماتي كدوك جنجر تندل سنارا نعم تيمم بمودم irse alwala gordo walka asubahinika alwalaten nahari au azam halidi na ana labu jisirse halidi gordo nano achilse achila jirumante kuna achi ma yuridullah liyaj'ala alaykum min haraj irpe na ba amtali damuriga walakin yuridu liyutashirakum haika alamar bi kubarno irpe ba amar gayyanin walitimma ni'matahu alaykum la'allakum tashkurun amma nuna ni mai kubani irse to di inna ni mai dubbe lalle
il bati heka inna inna besa il kwe madam asab kwe yukuna ani alfaku kuchi se achi falyata ammal muslimu hazihi ayat وما اشتملت عليه من هذه الأمور الثلاثة أكي بروم ملاك الجيتي الإسلام ملاك الجيتي آية وشنيوكا أتشني إنزو شنيكا آية وتي كا أعمل بيا كنا برا الأعمال إنزو أتي إلقى جل جلاله أنا بيان ترسى هيكا أنا فلر تاورك كسم منا الولا من فلد ترى أتي ليس المقصود منه إلهاك الحرج بنا irpe na da musa ko nufin na irin duwa tali akuna wa tadyik alaina aw ambara ana irin masu ana hay kusanan tawarga aw ana ce karfe nufina lakin al murad bihi at tadhiruna hay ka irpe nufin na al walano amarkan yan amalke yene e kaga na irpe na alwala ta musse na dir ba ka jingare ilmal walate alwala barno kay yene yo ka agur ke yene wattimamu ni amhi alaina an je ka anana ni mai kubente di ama kubani irse e kaga na ana alwala ta musse na هيك أتي أتلاقي كنا أتي ما يريد الله ليجعل عليكم من حرج. إلبينا الولد دان موسى النور نتال كنا أو أنا دان نور إلسينو أمريكيين كنا. أتي فهو جل وعلا يسر هذه الشريعة. وجعلها شريعه يسر لما اوجب الوضوء بالماء شرع لنا اذا ادمناه ان نعدل الى التيمم لرفع الحرج عنا اجي الف بيكن يا ابك بيري انا شريعتي انا سوكا ورسي انا تشيلسي صوتي saka daidai ana alwala wajab tawarga yani ana alwala tilas tawarga ka dai bor baka jingari abar tilasino ma alwala tay karka jingari na na sawaka wanse saka daidai irzam hal to irin mahalli irin labu zaka jisi halidi baraka an tali zarar gana aki wa huwa yuridu an yutakhirana wa yutimma ni'matahu alayna irpe bano amal gayyan ka mana nima ku bin tadi ku banirse aki ajal ayyuhal ikhwat inna fil wudu'i taharatun lil qulub wa bayka yanzu gobei ka alwala teyukuna to bine bongo mene keyugunu ka abine keyyen saka bongo kugal wala te taharatin lin nufus an hunde keyyen taharatin lil aada an dobu dobu yubungo keyyen أتي الوضوء فهي طهارة حسية وطهارة معنوية أتي الولبرن جيّن
ka a hunne kadu kanan a bar gayyen yo kan ya dugunu ma'ana kuna no kaburin su biyar a magunu sai ka ilfe kirse a tilar girman talikuna walakin yuridu li yutahhirakum wa yutimma ni'matahu alaykum irpe ba amari kayyen no ka nan ne ma kubentari kubanirga bima rattaba ala hazal wudu min as-sawab al-azim wa ajrun kabir kasim man nahay kayu ajis al-walad kuna la dabiri la dabtu tuma أكي نعيك برداء لنا إلى أن نشكره تعالى أكي داء لنا إلى أن نشكره تعالى نعبولي جائرين ككاكي تري السابو في كان يعبك بي ونسني عليه إلما سابو هلهم إلما زم بما هو أحله نهيك أكويتري هما يلنا وهو شرع شرائع للمصلحة العباد أكي إلو كان سريع وقدم كونو أنا سريع يبدن إرسينو كسي من إلو بمو يمني أهم فاني كان أنا سريع يبدنو ilmin amfani ganna waliyana lubiha khairan wa fadlan minhu alwaladtu annamurin du'a alkhairi tutuma nabati akitere do ta'ala ta'ala allah wa taqaddasa la ilaha ghayru fi irbe ya bakabiri ka gai كيف سكا حمايو نبوتا نجمي دارتي أبيتري ولا معبودا سوا والكم بتسم بتنترما أسي دار نجربي أيها المسلم هذا الوضوء الذي تمره على أعداء عند إرادة الصلاة فريق فردها فردها ونفلها اكن دي الولو كا ساكلو انغا جناني انغا دوبو بيوغا ما موجل ما مي كوسومن ني مي في ما موجل هينو كان كان مي هينو كان بان وتوس كان هان وتوس كان تيو هينو كان دينغو كوغا تيو كا ايربينا فرر تاوركا إلما تجنجل فليلا سي كا تجنجل نافلة سي له ثواب عظيم أقولنا لا تبدي وله فضل كبير أقولنا فلا لبدي عندما يتأمل المسلم ذلك ليزداد شكرا لله كساكا الإسلام ننيه أن الولد سابو تنتنو إلبس كا أقول بس سابو تنتنو والحمد لله إن إلبس سابو والثناء على الله سنجبون بنا إلبس منا لما يسر وحيأ من فرد الثواب العظيم كسيم من هيكا أنا سوكا وكا في سورس فريلا وكربا تكدوا لا تتوما أكي فمن فضائل هذا الوضوء أن محافظة عليه دالا على إيمانه كجي في فيكوكا قلنا الولد يكونا نمو ساكا بروككو كلنا الولد a ci bayu ka akai digon na imanina da ne ka il mojina buru annabi sallallahu alaihi wa sallam a ci la yuhafazu ala alwudu illa almu'min
أتي برسو بره كا أكلا يلنا الولا فاسدي أكبر مؤمن هنوكا إربرتو يكيننا كينكا إرتة إلقيمنا أو كرور سي كره فاني دوني مداهرة إلقيمنا هيكا إرتي أمبرا إلنا تديدي هيكال بما إرم ما رديدي أمرنا إيكو إرم بيتن نحيكا إرما كبيتن نحيكا إرتي أنسوكي بورفوكا إنسيني كسوتي كبيرة أنسوكي بورفوكا ما كسوبيتن لا كبيري أم غمنيهن كو ترسي أكي تري دونو أبرا سوكي أسو جابو أكي تري ما ترسي أمرني آيو من المابير كوسو كني ما ترسي ساري كنا ورتايو من نهم بي أكي تري مريو النبرا إلكو كوي بوريان أكي تري مريو نبقاري ونبقاري ونبقاري كياني إلي تردو كمو كفي في النادافيا إلي ونبقو ونرحامايو في بيل أمر جسباني يكون على فيمتيو في بيل أما على فيمتيو تنتمسي وركايو نزاني في بيل أكي تري دونو بابيو بنو أكي تري من بابو إليو كا إلقونو تري إلقى أرزك تيجيونو في بيل أما أنو أرزك حلج تيبا وركايو نقولو فو بنا كيني في بيل أم في رجيه نتنسي كايو بامي كونو في بيل أم في رجيه نتنسي كلا كريو كراني كالتبتني إيماناتين وبنو كإيمان تنتمسي لبنيه كنا وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك السلام عليكم ورحمة الله وبركاته.